لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىر ئىككى ئابزاستەك قېلىپ قالدى يۇقىرىقى لېكسىيەدە. بۈگۈن چىسلاغ 2021-يىل 1-ئاينىڭ 29-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. بىز ئۇچۇر خەۋەرلەرنى، سىتىم تۈمتۈرك شۇنداق دېدى. بىز ئۇچۇر خەۋەرلەرنى تۈرك خەلقىگە يەتكۈزدۇق. بىر نەچچە ئون مىليون تۈرك خەلقى ۋەزىيەتنىڭ جىددىيلىكىنى، تەخىرسىزلىكىنى تونۇپ يەتتى، دېدى سىتىم تۈمتۈرك ئامېرىكا ئاۋازىغا. بىزنىڭ بۇ خەۋەرلىرىمىزنىڭ پىرېزىدېنتقا يېتىپ بېرىشىنى، سىياسەت ساھەسىدىكىلەرگە ۋە پارلامېنتقا يېتىپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز. تەھلىلچىلەر مۇنداق دېيىشتى. ئۇيغۇرلارنىڭ تەقدىرى ھەقىقەتەن تۈركىيە جۇمھۇرىيىتىدە ئورتاق سادا قوزغىدى. پىرېزىدېنت ئەردوغاننىڭ دىن ۋە ئېتىقاد ۋە مىللەتچىلىك پۇرىقى قويۇق سايلىغۇچىلىرى ئوتتۇرىسىدا بولۇپمۇ شۇنداق. ئاڭلاشلارغا قارىغاندا، ۋاقىتتىن بۇرۇن سايلام ئۆتكۈزۈلىدىغاندەك تۇرىدۇ. تۈركىيەدە ئۆكتىچى پارتىيەلەر جىنايەتچىلەرنى ئۆتكۈزۈپ بېرىش مەسىلىسىدىن پايدىلىنىپ، پىرېزىدېنت ئەردوغاننىڭ ئاجىزلىقىدىن پايدىلىنىشقا ئۇرۇنۇۋاتىدۇ. ئۆكتىچى پارتىيە ئەزاسى ئاكشېنەر ھەپتىنىڭ 3-كۈنى پارلامېنت سەپداشلىرىغا نۇتۇق سۆزلىگەندە، كېلىشىمنى تەستىقلايدىغان كىشىلەرگە ئاگاھلاندۇرۇش بېرىپ مۇنداق دېدى: مۇشۇ كېلىشىمدىن جۇڭگو بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدا ئىمزالانغان جىنايەتچىلەرنى ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمىنى تەستىقلايدىغان قول بىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ ۋە ھەمشىرەلىرىمىزنىڭ ئىسسىق قېنىغا بويالغان قولدۇر. ئىستانبۇل شەھەر باشلىقى ئەكرەم ئىمامئوغلى ھەپتىنىڭ 3-كۈنى ئىستانبۇلدىكى جۇڭگو كونسۇلخانىسىنىڭ ئالدىغا بېرىپ، ئەلچىخانىنىڭ سىرتىدا نامايىش قىلىۋاتقان ئۇيغۇرلار بىلەن سالاملاشتى. ئۇ تىۋىتتېرغا پىكىر يېزىپ مۇنداق دېدى: ئىنسانىيەتنىڭ بىر ئەزاسى بولۇش سۈپىتىم بىلەن مەن بۇ ئىش ئۈچۈن پۈتۈن كۈچۈمنى سەرپ قىلىمەن.